استا یک بادشاہے۔ ساچان یوٹیوب چینل۔ بادشاہ نام اکبر بادشاہ۔ اکبر بادشاہ۔ او۔ ایشی ءَ را استا وزیرے، وزیر نام مربل وزیر ءَ۔ بلے اے آئی ءَ ہپت پشتا تک وزیر گون اتیں، گوں آئی ءَ یعنی کہ بدل نہ کتا۔ میربل۔ میربل وزیر ءَ۔ ہاں۔ آئی پیرک بوتا، بون پیرک بوتا، روان گوں بادشاہ، اکبر بادشاہ نو جہ جتا، میربل وزیر آئی وزیرے۔ ہاں۔ اے ہپت پشتا تک گون انگو۔ اچھا۔ یک روچی بو میربل وزیر نشتہ دیوانے تک برے ہپت ساں اتکاں بادشاہ بیٹھک دپا۔ میربل وزیر ءَ پاد ات، ہپتان گپت مردم آو نازیتا تک ایران بادشاہ چوکی۔ اتکا میربل وزیر کرا، اکبر بادشاہ کرا۔ ہاں۔ اکبر بادشاہ کرا اتکا کہ منی یک مسئلہ یا من گپتا، منی مسئلہ حل کن بدے۔ ہاں۔ اکبر بادشاہ تکے انپڑیں بادشاہ بوتا، ہچ چی نہ زانتا، ای دے مردم بوتا میربل وزیر۔ ہرچ کہتے ہیں میربل وزیر بوتا۔ خاطر پشتا بادشاہ بوتا۔ میربل وزیر زانتکاریں مردمے بوتا۔ اکبر بادشاہ مردم نادیتا، میربل وزیر ءَ مردمان گوشتی شمئے ہرچی مردم گوشتی شمئے واقعہ مئے سرا کپتا تو مئے مسئلہ حل کن۔ گوشتی میربل وزیر ای مسئلہ تئی سرا حل کنگا بادشاہ گو۔ ہاں۔ میربل وزیر ءَ گوشتا دیوانے، دیوان مزنے، سک مزنے، سک باز مردم اشتا۔ میربل وزیر پدا اکبر بادشاہ ہکل کو۔ میربل وزیر مردمانی مسئلہ حل کن۔ میربل وزیر چو پاد آئیگا تیر ریدا۔ تیر کہ لگوشت۔ اکبر بادشاہ پریشان بود، دگہ دیوان توکا دگہ ہزار مردم نشتا۔ اکبر بادشاہ چو بو ہوش کشت، میربل وزیر ہم پریشان۔ ہاں۔ تیردار بارو سمجھ نہیں۔ ہاں۔ اکبر بادشاہ پاد ات چو ڈنڈا، میربل وزیر اشارہ کشتی بیا۔ گوشتی اولی ایشی کہ ترا بکشتی من، من ترا ناکشاں۔ ہاں۔ من ترا ناکشاں کہ تو ہپت پشتا منا گون رے گون۔ ہاں۔ بلے منی ملکا ہنو فوراً حالی کا، منی علاقہ چہ دب بیا۔ میربل وزیر گو اکبر بادشاہ، من کجا شت کناں؟ گوشتی ہر جاگہ روے ہنو فوراً درا۔ ادا چہ ٹگل۔ ادا چہ ٹگل منی علاقہ۔ ہاں۔ وقت دگہ اولاکی نہ بوتا، میربل وزیر یا ہاری ہستے نو یا ٹپ پرکی۔ میربل وزیر ڈائریکٹ اتک لوگا وتی کوٹکا۔ ہاں۔ جنین ءَ گوشتی، جنین گوشتی، ہاں۔ گوشتی جلدی بلے گونڈا نو بچے ٹپ پرکا کہ رویں۔ کجا رویں؟ جنین گو تو مرچی محلت کے عمرہ تو کہ ترا ہڈ ہوڑ و نان و ورگ و پرانی بنڈا گون بوتا گون۔ ہاں۔ گوشتی جنین بیا ما تیر رہی۔ اے تیر تو چہ پیم داتا؟ گوشتی ما لگوشتا ما۔ چوٹ نہ داتا، وت و نہ داتا۔ بلے لگوشتا ما، گوشتا پاد کا مردمانی کنار ہم تیر رہی لگوشتا۔ ہاں۔ اور چی صدا بوشی صدا ہمشی کہ ملک آتا۔ ما کجا برو؟ گوشتی درا، در میاش و کشے۔ ٹپر ہرار پکو مرد جنی چوٹ۔ اے چوٹتا شتا ہیران وڑیں جاگہ اشتاں داشت نشتا۔ کمینی دور بی، کمینی دستا کپتا مدا نشتا۔ میربل وزیر، میربل وزیر نہیں، میربل وزیر نو ہر ٹیم بار روتے ہمیں درگری است کہ سہر جان، سہر جان درگری، سہر بنائینی نا، ہمیں درگری۔ اچھا۔ ای ہر ٹیم بار روتے ہمیں درگری دکان روتے نندی تو بیگاہ بی پدا چادر بڈا کن کہتے۔ ہر ٹیم بار ہمیں درگری دکان روتے نندی۔ اے یک روچی بو ہمے درگر ہمے استکارا جست کو، شری وجہ تو کجا ملک مردم ہے؟ گوشی ما چو چو پلا ملک مردم ہاں۔ ہاں۔ منی نام میربل وزیر بوتا۔ گوشی تو اکبر بادشاہ وزیر بوتی، تو اے ملکا چہ پیم اتکے، ترا پنچ و شش سال کہ تو ہمدا۔ گوشتی ما چو چو تیر رہی دا۔ مردم سیدھا ہی گپ جا۔ ہاں۔ ما ملکا چہ کشتی ما کمی ملکا۔ او گوشی او۔ تو لوٹے کہ پدا تی ملکا رو؟ درگرا گو گوشی بالکل، چہ موتی ملکا ما کدی من دل دوبارہ مودا مشوت کو نہ کنک من کوشی۔ ہاں۔ گوشتی ترا نہ کوشی۔ ہاں۔ ہمیں درگرا گو ترا نہ کوشی۔ ہاں۔ تو برو سیرے گلہیں دان دور بیا، سیرے گلہیں دان دور بیا دکانا۔ ہاں۔ ما اشاں سہر گوناپ دیاں۔ یا نگنے برنجاں پٹانا گون بلکہ سہراں۔ اے گوناپ دیاں اشانا۔ ما اشاں سہر گوناپ دیاں، تو برو اکبر بادشاہ بدی، بگو ما سہر اودا کشتا، سہر روتا، اے تو متی واسطہ آورتیں گو۔ سہر کشتا بھی؟ سہر کشتا۔ ہاں۔ اکبر بادشاہ پڑی، ہچ نہ۔ ہاں۔ شر۔ اے ایشیا زرت تیری آورت دا، ایشیا گوناپ داتا، برابر کتا، پچکیا بستا، وقت تیری نبوتا، پچیا بستا، جنینا گوشی بری، جنینا گو نو موتا زرتا رو، گوشی بری۔ امرا بوتا۔ لڈان بوجا، لڈان بوجا اتکا۔ اتکا وتی ہما کوٹو کے دارانی کرش کو، ہری وتی بات تو ایر اتکا۔ میربل وزیر اکبر بادشاہ کہ آنتا کہ بیا میربل وزیر اتکا، ریشی ادا کماشی کو جنینا پدا اتکا مدا۔ گوشی پدا اتکا، گوشی او اکبر بادشاہ گو مجوری رو کنا۔ اکبر بادشاہ گوتی سپاہی، گوتی وزیر گزیراں پاد ات۔ جنینا گو، بیربل وزیر اکبر بادشاہ پیدا کہ پیسرا ترا بکشی رندا منا شر، بل مارا دونا پجیا مکشی شر، تی جنین بلے کہ تی بل نکے۔ اکبر بادشاہ پیدا کا، بیربل وزیر ہمیں ٹپر کار پکو۔ اکبر بادشاہ رسے گلاش میں گلاش بوتا، نشتا۔ اکبر بادشاہ گو بیربل وزیر کجا ملکا بوتگے حالان بدے؟ گوشت واجہ ما ایران بوتگے۔ ہاں۔ اچھا، حالان بدے چہ کاروبار کتا؟ گوشت واجہ خدائی بختا ترے گا من کاری شرین دستا کپتا۔ ترے برکت بلے۔ او گوشی او۔ ماشتیاں اودا ما دستا کپتیاں بادشاہ گا، بادشاہ منا سہر کشتا، ما سہر روتا، منا بچا گون بوتا گو، ما فورمین بوتے ملک۔ ما دروگ کتا، ما سہر کاروبار کتا۔ گوشی سہر و کوہ یا گوشتی در کہتے، گوشتی نا اکبر بادشاہ سہر کشت و کشاری۔ سہر کشا۔ او۔ ہاں۔ گوشی سہر توم گٹم جو سبی آورتے ہو کم گوشتی واجہ شمنا گو چادری۔ ترا سبی آلو۔ ایشی چادری واقعی، واقعی۔ ایشی چہ پیم کشا اکبر بادشاہ گوشی بلے واجہ ایشی کشا طریقہ ہی استے بیربل وزیر کو۔ تو شپی برو جاگہی آپ دے برابر کا، بان دستے، جپتے کاجل لوٹا ہے، وہ دہکان کاریا مہرینیا، وہ بیار دا، اشان دان دانگا، اشان پالے توکا، کشان کا، اے روزا، ما یک پیچکے اوشے کارا، اے اوش تے دنیا پر دانشا، ہمیں سہرشی توکا بھی، چوپگ بھی، مزنی حساب کتابی۔ اکبر بادشاہ، ڈار چو، گوشتی سپاہی، گوشتی برو دو پس بکشے، دو پس کشت، بیربل وزیر بور بیٹکا، جنین را دا لوگا، آ جنین را دی، ہی جنین کہ سہر توم گو جنین را چار بڑ کو برابر کہ تو ہورا پوجگ بھی۔ جنین را نادیس مہرین گوشتی نانی وارے تو برابر کو تو صحب سر بو۔ ہاں۔ جاگے شپا دمانا آپ دا برابر صحب سر بو، جپتے کائے گے لوٹا کو دہکان کاریا دا اوشتاری۔ بیربل وزیرا گو کٹیا بیارے، کٹی آؤ، ہمیں توم توکا ٹلا تا۔ بلے گوشتے بازار مردماں لوٹائیں گو سجی نا، بازار مردماں سجی نا لوٹائیں، بازار مردم لوٹائیں تا۔ مار وت گون ادھر میں شاہ کو پٹر دیو، ما پھر دی، بہاری خوشی۔ ابے کم ڈنگری پر روشنا دے۔ گوڑا واجہ کائیگر آورتا اوشتاتگا نو کمے کٹی، کٹی بلوچی شو کٹی ہے نا، چہ توم ٹلاتگا، توم بستا میں دہکان کارے چو لانکا مہر کوتا کٹی۔ بیربل وزیرا گو اکبر بادشاہ گوشتیا، گوشتی او صاحب یا قرضے ہستی، گوشتی آتا چو بکن، گوشتی من کٹ کو نہ کناں کہ منی جندہ کی جان، بلے تا جست کناں ترا لوٹی چہ اکبر بادشاہ۔ گوشتی نہ جست ہے واب بکن۔ گوشتی ای مردا جست کن کہ کشگ واقعی دا، بلے وقتی ای توما ہر کسی کہ تیر داتا بکشتی نہ۔ ہمائی کہ تیر نہ داتا چہ بکشتی۔ اکبر بادشاہ کے دستا گوشتی بیا دا۔ گوشتی مرد منی توما تو دینے کہ منی چیرا تو خراب کنے۔ اگر تو تیر داتا منی توما مکش کہ نہ رو۔ اگر تیر نہ داتا بکشی۔ تو میں جند بندا ہو۔ مرد تیر نہیں دا میں جند۔ تو شوق تشکا پھر کران کیا؟ ہاں۔ دہکان کار نو حیران بو، نو شری کلامی امر جا، مو تیر و داتا، وابا داتا، حاضریت ضرور داتا، چون داتا، بی تیر مردم۔ گوشتی گڑا اکبر بادشاہ مانی نہ کشاری، تیر و دنیا مزدار کر داتا گڑا۔ ایشی پاک کو۔ لوٹائیں گوشتی دگری۔ آو دیکھ کی ورنائی بس۔ اکبر بادشاہ جست کو بیربل وزیرا گو جست کو وجہ بکن۔ جست کو وجہ تو تیر داتا تو تو مت داتا۔ اکبر بادشاہ، ای تا جے وتی بازار مرد دوستا گو تیر داتا۔ گوشتے باند برو دگہ بازار برو اعلان کرے۔ ہر کسی دگہ بازار کہتے کہ تو تو میں کشگی۔ ہر کسی بیا ورنا بیا گوشتم۔ ہر کسی کہ بندے کٹیا۔ ہر کسا جست گرن دستا کہ تو تیر داتا تو میں تیر داتا۔ پھر یاد کرے کہ میں تیر داتا۔ سچی بھائی 10,000 مرد۔ 10,000 مرد شما تیر داتا۔ آخریا یکیا گو اکبر بادشاہ وتی بکش دگہ راہی نی۔ تو چون کرے؟ بیربل وزیرا گو اکبر بادشاہ تو بکش۔ اکبر بادشاہ پاد۔ تو اکبر بادشاہ جاری روشتا تنو پر پر رکو جان برابر۔ جلدی بکشتی من روزم۔ ما گوٹا تو کوہری اتر کری۔ اکبر بادشاہ پاد ات، بیربل وزیرا بست۔ اے لانکا برابر کو، ننگار موش دستا دا، گوشتی اکبر بادشاہ تو جست کنگ ہم لوٹے گو۔ تو وہ دے تیر داتا نہ داتا۔ گوشتی ما ہم داتا گو، ما چون داتا تیر، ما ایک تر بھی تیر لگا بھی۔ ما وہ داتا گو، گوشتی داتا گو واپس کن۔ جنین چمان گو چہ جنین جہ جہ۔ جنین گپتا چار پانچ مہری ٹینگا برابر تا۔ بادشاہ جنینی۔ کچھ دور آئیں گو شما بگائے، شما کندیں گو، ما وتی کشارے۔ جنین کوٹی دگہ جنین یا کہ لانکا بس برابر کو۔ اکبر بادشاہ گو گنوک مو چو کشک چون ہے، کشک ما دانی۔ تو تیر داتا نہ داتا۔ جنین گو ما چیر گو گیشتر داتا۔ ما گیشتر تیر داتا۔ بیربل وزیر اوشتات چو پیڑا گوشتی، اکبر بادشاہ گوشتی، ہاں۔ گوشتی، ما میربل وزیر ہم، ما یا تیری 100 مردم توکا دا۔ تئی سجی ای علاقہ مردم گوشی ما تیر داتا۔ تی جندا داتا، تی جنینا داتا، ما چی گناہ کتا من چی بازار کشتا؟ اکبر بادشاہ میربل وزیر۔ او تو منا چی بازار کشتا، منا درانڈیہ کتا، ای تیر شو درستان داتا۔ گوشتی منا توبہ اکبر بادشاہ، گوشتی، تو ما دان ریتکا میربل وزیر، کوئی دان بوتگا ما آورتگا، بلے ما گوشتا تو بلے رسوا بلے۔ ما سبق کے داتگی۔ ما سبق کے، ما اشتو پدا۔